نفس 13، حاج کامل نوروزی عزیز، پیرغلام اهل بیت، به‌خصوص اباعبدالله حسین علیه‌السلام که زندگانلیغی مملو از عشق اباعبدالله، علی مرتضی و خاندان اهل بیتدیر. برکت برنامه‌میز اولدونوز. ممنون سیزدن، متشکر، سپاسگزاریق. سیزدن خداحافظلشیریک و سیز ده همچنان اؤز برنامه‌نیز ولایت بایرامی ایله همراه اولون. عزیز قوناقلاریمیزلا صحبت ائله‌یه‌جه‌ییک. بخش‌های مختلف جامعه‌میزده موفق چهره‌لری سیزه تانیتدیراجاغیق کی، باعث افتخاریمیزدیلار. 30621 عددین همچنان گؤندرین و 30440، اگر فرصت اولسا، حتماً پیاملارینیزی اوخویاجاغیق مربوط به بو گؤزل بایرام. باشه، بونو تا فرمانا قاییداجاق خدمتینیزده اولاجاغیق بو برنامه ایله. بویورون. عزیز محترم گؤرنلر، مجدداً خدمتینیزه سلام عرض ائدیرم. یئنه بایرامی تبریک دئییرم. سید موسوی‌نین ائوینده خانواده‌سی ایله باهم سیز عزیز گؤرنلرین خدمتینده‌ییک. آمما بو فاصله‌ده کی، بیز برنامه‌نی تحویل وئردیک عزیز همکارلارا، بیر نفر بیزیم جیبیمیزه اضافه اولدو، عاشیق حسین شریفی. الینده ده بیر قوطو شیرینی ایله گلدی. او شیرینینی اجازه بویورساز، ان‌شاءالله من گئدنده آپاراجاغیق. آچمایاجاغام من او شیرینینی. عاشیق حسین، عاشیق زکریا، عاشیق حسین بیلیر، خانیمی دا سیددی اونون. او شیرینینی گتیریب، بیلیر، بورا گله‌جکلر دیده‌بازیده. بو دا ایشلنه‌جک او شیرینی. من سندن خواهش ائدیرم، عفو ائله او شیرینی قوطوسون. من سیزه آیری بیر تبرک، سیدلردن کی، همیشه تبرک اولار. آی موسوی، بس او بیریسی شیرینی‌لری ده بیزدن قاباق گلنلر گتیریبلر. خوب دا، بیر آزینی اؤزوموز آلمیشیق، بیر آزینی دا گتیریبلر. آخی سیز بو تبرکی وئردینیز بیزه. بلی. منیم همکارلاریم بورادادیر. هامیسی خدمتینیزده. تهیه‌کننده‌ی محترم آقای سلیمان‌پور، آقای اصغری، آقای هادی، آقای محمدزاده و بلی، بلی. آقای خوبدل. دئیه‌جک عاشیق زکریا سیددن تبرک آلدی، خانیم مظلومی‌فر. بلی. و اونلار نه جور اولاجاقدی؟ خدمتینیزده، هامیسین. من گرک بورادا آلسام، تقریباً دؤرد نفر مندن سونرا بورادا وار، اونلاری آلیم. خدمت. آقای خوبدلینکینی آلیم. آها، هامیسینین آدلارینی خانیم مظلومی‌فری آلیم. خوب. دؤرد دنه ده بورادا وئره‌جکسن، آقای موسوی. بو دؤرد نفر، یاخشی. اوچ نفر ده اورادا واریمیزدی. بو دا اوچ نفر ده عاشیق، ها. بو دا اوچ نفر. بو دا اوچ نفر. یاخشی. ایندی من یئنه بایرامی سنه تبریک دئییرم. خواهش ائدیرم. من ایسته‌دیم بیر شوخلوق ائله‌ییم سنن. یوخ، بابا. بونلاری قایتاراجاغام، آمما بو بیر دنه یوخ، قایتارمایاجاق. ائله اونلاری وئردیک ده، قایتماز. بیلیرسن، سید. یوخ دا، اونلار تبرکدور، قایتماز. ان‌شاءالله بونلاری تقدیم ائله‌یه‌جه‌یم همکارلاریمیزا. بلی، بلی. بو دا منیم اؤزومونکودور. عاشیق حسینه ده وئرمه‌دین تبرک پوللاردان. عاشیق حسین، یوخ، وئرمیشم. آلیبسان، عاشیق. مندن قاباق آلیبسان بس. آقای موسوی، بلی. ایسته‌ییرم عاشیق حسینله صحبت ائله‌یک. بلی، خدمت. عاشیق حسین، سلام عرض ائدیرم خدمتینیزه. بایرامی قاباقدان تبریک دئییرم سیزه. تشکر، اوستاد. گؤزل و مهربان آللاهین آدی ایله عزیز و محترم ائللریمیزه، گؤرنلره، ائشیدنلره من ده قاباقدان بایرامی هم سیدلره، هم دونیانین یاخچی اینسانلارینا تبریک دئییرم. قدملرینیز آغریماسین کی، سیدلریمیزی ده یاد ائله‌ییرسینیز. عاشیق حسین، سن ده سید تاج‌الدین کندی. بلی، من سید تاج‌الدینلی‌یم، اورادا آنادان اولموشام و خانیمیم دا ائله موسوی‌دیر، سیدلردندیر. سن اؤزون سید دئییلسن کی؟ خیر، اؤزوم سید دئییلم، عاشیق حسین شریفی‌یم و آقا سیدینن ائله من سیدلرله قوهوم اولموسان، نه احساسین واردی؟ اولاً افتخار ائله‌ییرم، اوندان دا سونرا یاخچی اینساندیلار. آقا سید احمدین اؤزو ایله ده ائله یولداشیق. عاشیق حسین، ایکی بند عاشیق شعرلریندن حضرت مولانین شأنینده اوخوگونن، دل جاوابی. دل جاوابی. گئجه گوندوز چاغیردیغیم مشکل‌کشا یا علی، عرش گوشوم بزه‌ییرسن نور خدا یا علی. پنهان دردین دواسان ای عالمین سروری، محشرده قاضی‌الحاجات وئرن شفا یا علی. لقبین مولا دئییلمیش، انا فتحنا سنین، چون صاحب ذوالفقارسان، پنجه‌ی عنقا سنین. ساغ اولاسان عاشیق حسین، چوخ گؤزل ایدی. تشکر، ممنونام، تشکر. تشکر ائدیرم سیزدن. آقای موسوی، بلی. ائشیتدیم، سیز ده حضرت مولانین شأنینده شعر اوخویاسینیز، شعر دئیه‌سینیز. بلی. ایسته‌ییرم بیزه و عزیز گؤرنلره او شعرلریندن بیر ایکی بیت اوخویاسان. صوتلا. صوتلا. بلی، بویور، گونر. بر بلندای ملک ذکر ملائک یا علی. بر بلندای ملک ذکر ملائک یا علی. آخرین ائیله حجینده رسول خدا، دایاندی خمردا غدیر بایرامی. مهم ائیله امریم واردی، یئتیر امته ای امامیم. قالماسین پنهاندا غدیر بایرامی. قالماسین پنهاندا غدیر بایرامی، ای آلا گؤز ای، دو بیر گل دئییردین آمی. ای قارداشلا یادا فرقی قویمایان، بیت‌المال سهم ائدن علی‌دیر، علی. یئر اوزونده برابر اولمایان، ای امامیم، قاتله رحم ائدن علی‌دیر، علی. قاتله رحم ائدن علی‌دیر، علی. ای آلا گؤز ای، بر دؤندردین حالیم. بایرامیز مبارک اولسون. همچنان ولایت بایرامینی زنده و مستقیم صورتده تاماشا ائدیرسینیز. بو گؤزل گونده عید سعید غدیر خم‌دیر و همچنان مملکتیمیز غرق شور و شادی‌دیر. عاشقان علوی، عاشقان ولایت و امامت.